ڌڻي. اول الاوليم اعليٰ عالم جو ڌڻي، قادر پنهنجي قدرت سين، قائم آه قديم، والي واحد وحده، رازق رب رحيم. سو سراء سچو ڌڻي، چئي حمد حڪيم، ڪري پاڻ ڪريم، جوڙون جوڙ جهان جي. تون حبيب تون طبيب، تون حبيب تون طبيب، تون دردن جي دوا، جانب منهنجي جيء ۾ آزار جا انواع، صاحب ڏج صفا ميان مريضن کي، جني ڏاند نه ٻج، جني ڏاند نه ٻج، تني پڻ تنهنجو آسرو، پوء اڀارين سج، اول ڏينهن انهن کي، سڀني ڏسندڙن کي پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي، نمسڪار هجي. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي، جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو، پوء لاڙ هجي، اتر هجي، ڪاڇو هجي، اديون هجن، ڀينرون هجن، ڀائر هجن يا ننڍڙا ٻالڪڙا اسان کي ڏسندا هجن، اڄ موڪل جو ڏينهن هجي، آچر جو ڏينهن، اوهان سڀنين کي هڪ دفعو ٻيهر رام راڌا پروگرام ۾ ڀليڪار هجي. سو اڄ آچر جو ڏينهن هجي، آچر جي ڏينهن جي جيڪا موڪل هجي اها سڀني کي هجي پر مزدور ۽ محنت ڪش ماڻهو جيڪي ڪم وارا ماڻهو هجن اهي اڄ به پنهنجي ڪرت جاري ساري رکيو ويٺا هجن. اهو محنت مزدوري ۽ گرمي ڪيڏي به هجي پر ماڻهو کي پنهنجي گذر لاء پنهنجي زندگي جي لاء پنهنجي ٻچن لاء پاڻ پتوڙڻ گهربو هجي. سو جيڪي ڊيوٽي تي هجن، جيڪي محنت مزدوري تي هجن، جيڪي وڻج واپار سان نڪتل هجن انهن کي مالڪ سائين ڪامياب ڪندو هجي. آچر جو ڏينهن تي سڀ ڪو ماڻهو پنهنجا ڪم ته ڪري پر گرمي به جام لڳي پئي هجي پر ڪلهه کان وٺي وري ٻڌايو هجن ته مينهن به ضرور پوندا هجن پوء بلوچستان هجي پوء اسان جي سنڌ هجي ان ۾ مختلف علائقن ۾ مينهن جو به ضرور ٻڌايو هجي پر پهرين کان 3 مئي تائين جيڪو هجي اهو هينٽ ويو جيڪو ٻڌايو هجن ته گرمي پد تمام گهڻو ٿيندو هجي معنيٰ منهن ٻاهر نه ڪڍندي هجي معنيٰ سڙي نه پوندو هجي انهي جي ڪري. اهي تنهنجو منهن نه سڙندو هجي باقي رڳو منهنجو سڙندو هجي. صبح ٿيندي هجي هي نڪري ويندو هجي خبر نه پوي هي اک منهنجي کولي ڏسان ته بستري تي رامڻ هجي نه. پوء اهو هجي. تنهنجو منهن نه سڙندو هجي. او ٿڌ ٿڌ ۾ پنهنجو ڪم ڇڏائي ماڻهو وري نڪري اچي. وڏا تنهنجا ڪم هجن جيڪي ڇڏائيندو هجين. ها ها ماڻهو ڏندڻ پاڻي ڪري سنان ڪري بسڪوٽ بسڪوٽ وٺي شهر مان اچي هين موٿ ۾ هڻندو هجي ڪونه. هينئر تائين ته مون هڪڙو بسڪوٽ جو هين ذرو جيڪو هجي هين چکو به نه هجي. صبح صبح بسڪوٽن جي پوري ٿيلهي کي ٻرو ڏئي هت بيٺو هجي. هي صبح سان هيڏو هيڏو تونس هين ڪري هڻ ٺڪا ڪڍايو هجي. تونس تو پاڻ کاڌو هجي مون کي ڏنو هجي. مون کي ته دونس ڏني هجي تونس پاڻ کاڌا هجن. وڏا مون ٽونس کاڌا هجن هينئر تائين هل نيراني نيراني بيٺي هجان. ها ها تون بلا. اهڙو ڪوڙ نه هجي جيڪو کڻي اصل ڪلهه تي کڻي گهمي. ها ها تون نيراني هجين جو بلاڙي هجين نيراني هجين تون جهنگ ۾ هجين واري ۾ هجين تون ڪجهه نه کائين ڀتر ٺڪر واري هي کائي انهي تي گجر ڪرين هي ڪر هو ڪر ليا. گجر جو پاڻ بندوبست ڪندي هجان باقي تو ۾ ته ڪا به نه هجي. ها ها پنهنجو بستو بست ڪرين ها تون پنهنجو بندوبست هتي تون جيڪو هجي محل ماڙيون هتي بنگلا هتي اڏائين هتي مهمان لاء ڪرين. اهڙو هجين پوء اڄ 500 ڏيندو هجين. 50 روپيا 50 روپيا چئين ته ڏيندو هجين. 50 کي ڇا ڪندي هجان 50 هينئر ننڍڙو ٻالڪڙو به نه وٺندو هجي. 50 تو تان پنهنجي جناني تان 50 گهورو هين گهوري گهوري هين تو تان 50 گهورو. نه وري 100 جو نوٽ به اڃا اندر رکو هجي. پوء ڀلا کڻي 400 تو کان وٺندي هجان. وري به 20 30 ڪڍا هجن. 20 30 هينئر جيڪو هجن ننڍڙا هي ٻالڪڙا جيڪي هجن نه اهي به نه وٺندا هجن. هي 50 مان هي چوندا هجن ته ڪمائيء جي جيڪو حصو هجي ان مان چوٿون حصو بچائي رکو، توکي چوٿون حصو ته کپائڻ لاء ڏيندو هجان. چوٿون ڪمائيندو ئي نه هجي وري چوٿون حصو بچائي رکندو هجي مڙس. نه سائين هي باقي گهر ۾ مٽي کائي ايڏي ٿي هجي تون ڪجهه سامان سڙو نه کائين. ڇڏا ڪر ڏيندو هجي. ڇڏا ڪر ڪو تنهنجو قرضي هجان. ٻئي کيسي ۾ هٿ وجهندو هجي ٻئي ۾ تون وڏو سياڻو هجين. کيسي ۾ تون اکون وجهين هنن کي نظر هڻي ڇڏي هجي انڌي هنن ۾ اچي ئي نه. ٻئي کيسي ۾ هٿ وجهندو هجي. هي ٺوڪين ڪڍين هڻي سني. اهڙو تون سياڻو هجين پئسا ڏوڪڙ هي پٽڪي ۾ لڪائي رکندو هجين. ها جيڪي وري پئسا ڏوڪڙ لڪائڻا هجن پٽڪي ۾ هي رکي مٿان هيئن ور ڏيندو هجين. اهي انهي ۾ پيا هجن. وڏو تون چالاڪ هوشيار ماڻهو هجين. پر تون به گهٽ نه هجين معنيٰ هاڻي تون وري ور وڪوڙ ڏيندي هجين بلاڙيء وارا ور وڪوڙ ڏيندي هجين. نه ڪهڙو توکي ور وڪڙ ڏنو هجي. ته هڪ نه. اگر توکي بلاڙي وارو ور وڪڙ ڏنو هجي ان ۾ تون وڪوڙجي ويو هجين. اهو ته ٿي آ. هاڻي نه هيڏانهن ٿي نه هوڏانهن ٿيندو هجي. اهو ٿي آ. ڳالهه ڪندي ماڻهو کي ڪا ڦڪائي ٿئي توکي ذري نه ٿيندي هجي. نه تون ايڏي ٿي مون سان شادي ڪري هجي مون کي سزا ڏيڻ جي لاء شادي ڪري. ڪڏهن ڪڏهن ماڻهو پنهنجي جناني کي 500,000 ڏئي ڇڏي ڪهڙو آسمان ڪري پوندو هجي ها يا زمين هي لڏي ويندي هجي. هاڻي ڪڏهن ڪڏهن ڪونه باقي هاڻي تون جيڪو هجي هر گهڙي ڪري ڪڍندو هجي هر گهڙي بسري ختم ٿيندي هجي. صبح سان نيرانو چوندا هجن ابا نانگ کي به نه موٽائيندا هجو هيء ته بلاڙي هجي صبح سان وٺندي هجين تون وٺندي هجين نه. هي ڇا ڪري هي 20 رپيا اڙي 20 رپيا ته هير مانو به نه وٺندي هجي. ڇڏائيندي هجي بس ڇڏائيندي. اهو به نه هجان. صبح صبح سان ڇڏائيندي ته نه هجان. چوندا نه هجن پرائي گهر جو ڌڪو به ڀلو هجي پوء 20 به ڀلا هجن ٻيو ڪجهه نه ڀلا هاڻي هٿ نه وجهندو هجي پري ٿيندو هجي. صبح سان گهڻو جيڪو هجي نه ڦري نه ٿيندو هجي. ڦري يعني انگريزي ڳالهائيندي هجي وڏي ڦري ٿيندي هجي ها تون حجت ڪري بس يڪدم هي وات ۾ جهڙو ائين گهڙندو هجي. حجت تون کيسا ۾ ڳڻي. پنهنجي گهڻي ڏس گهڻا هجن 500 پورا ڪري ڏيندو هجي. معاف ڪندي هجي معاف ڪندي هجي اڃا معاف ڪندي هجان هي گوام پنڻ واري هجان. اڃا سڄو ڏينهن فقير ڪٿان نه ڪٿان منهن ۾ پئي سو. نه نه هي منگڻ واري هجان توکان منگندي هجان. انهن کان به چڙهيل. تنهنجي جناني هجان تو تي منهنجو پورو پورو حق هو هينئر پروگرام جو سسٽم هلائيندي هجي تون هينئر تون اهي انگل وارا پوء ڪندي هجي. اتي ئي ته ڏيندو هجي باقي پوء اوڏهين تون ڏيندو ئي نه هجي. اهي انگل پوء ڪرڻ کپندا هجن ته هي وٺڻو هجي هي سرخي ڪو لالڙي ڪو پونٽي هڻي هي سرخون مرخون هڻي تون سرخون هڻي جايا ڪرين ميڪ اپ هڻي جايا ڪرين ڪهڙي ڪم جا. ميڪ اپ سرخي. ٻيو هاڻ هي ڪهڙا جو. ها تون باقي پاڻ کي ضايع نه ڪندو هي ڪپڙا استري هروڀرو پائيندو هجي ٿالهه ۾ ڪوئلا وجهي هن مڙس کي ڪپڙا هي استري ڪري ڏيندي هجان. استري وڃائيندو هجي يا هروڀرو ميرا ڪندو هجي. بس توکان ته هاڻي هن کي وري ڪپڙو ٺاهبو هجي. پاڻ کي سينگار ڪرڻ کان چڱو هجي پينسل وٺي هن کي رڳو اکون هڻي ۽ نڪ هڻي ڇڏيون ڄڻ راڌلي جو راڌلي هت به ٺهي وئي هجي. هاڻي اهي جيڪي هجن نه اٽڪون مٽڪون نه ڪندو هجي. اهي اٽڪون مٽڪون ڪونه هجن. ها گهڻو جيڪو هجي نه مٿي تي چڙهي نه ويهندو هجي هاڻي. هل هاڻي هن جي مٿي تي هلي نه کڻي دلو نه سگهندي هجي وري راملي کي کڻي مٿي تي ويهاريندي هجي. ها. توکي مٿي تي کڻندي هجان. پاڻ چوندي هجي. وزن ڏٺو هجي وزن. صحيح هجي. وزن ڏٺو هجي پنهنجو. الله توکي لڳو هجي. خبر نه پوندي هجي رامڻ جو اڳ پاسو ڪهڙو هجي پٺو ڪهڙو هجي. سڄو هڪ لڳو پيو هجي. ها. معنيٰ وزن جي توکي خبر پوندي هجي. هي هي ڏسي پاڻ کي ڏسي. سڀ ڏسي سمجهي ويندا هجن ڇا لڳو پيو هجي. جڳ ڏسي خوش ٿيندو هجي گهر جا دشمن جيڪي هجن سڙندا هجن سڙندا هجو. ٻيو تو تي ساڙ ڪرو هجي. ها ها سڙندي هجي. ساڙ وارا پاڻ نه هجون سچي ڳالهه ڪرون مچ ڀلي لڳي. ها ها تون ڀلي اسان. نه ڪندو هجي اڳي واري به جيڪو هجي لڳي گيو هجي هي چڪ. ها چڪ هاڻ هي ڪونه لڳي چڪ. اڳي به هي چڪ پئي هجي. اڃا به هي سسٽم کي هلايو نه هجي صبح سان. هلائيندو هجي نه پوء مون ڪو توکي منع ڪئي هجي. ابا هي اسان صبح صبح سان آچر جو ڏينهن هجي اچي آيا هجون اوهان نيرن پاڻي ڪئي هجي پر منهنجي نيرن پاڻي هيء مٿي ۾ لڳي سمجهه منهنجي نيرن اها ئي هجي. شڪر ڪندو هجي اهو به توکي نصيب ٿيندو هجي. ها هيء مٿي ۾ لڳي اها نيرن هجي باقي اوهان ته ڏاڍا اهي اڦراٽا کائيندا هجو اهي ناشتا ڪندا هجو اهي آچار کائيندا هجو. دهيون کائيندا هجو. پراٽا به ڪو ڪو کائيندو هجي، باقي سڀ ڪو جيڪو هجي رڳو آڱريون چٽڻ ۾ پورا هجي، وقت اهڙو هجي. سو گرم پراٽو ۽ لسي کائيندا هجو، ڀاڄيون معنيٰ هن گرميء ۾ واهه جو ڪري. پراٽو گرمي ۾ نه کائڻ کپندو هجي. ۽ مٿان لسي. اڻڀي ماني کائڻ کپندي هجي. سو واهه ان سان گڏ. سو انهي تي اڃا کوڙ ساريون ڳالهيون ٿين، پروگرام جي شروعات ٿي وئي هجي پر شروعات ۾ اوهان کي خبر هجي ته هڪڙي وائي رکندا هجون. سا ته ضرور رکون ئي رکون پر ان سان گڏوگڏ Mehran T V entertainment YouTube channel هجي اوهان ان کي ڏسندا هجو سبسڪرائب ڪندا هجو بيل آئيڪن ۾ ڪري. ان کي شيئر به ڪندا هجو ان ۾ جيڪو به رنگ هجي صبح مهراڻ کان وٺي لاڏا لوڪ گيت يا رام راڌا جو هي ننڍڙو پروگرام اوهان ڏسي سگهندا هجو صرف Mehran T V entertainment YouTube channel تي. پر ها ان سان گڏو گڏ اهي اتي وري ڊراما پيا هجن جيئن هي پيري کي اوهان ڏسو هي ڊرامو پيري هلي جنهن ۾ وڏو هي سس پئن سو هجي ته چور چوري ڪري وڃن ته پيري انهن کي ڪيئن ڳولي وڃي پڄندو هجي. معنيٰ جيڪو به رنگ اوهان ڏسڻ چاهيندا هجو نه اهو سڄو رنگ جيڪو هجي Mehran T V entertainment YouTube channel ۾ پيو هجي. پيو هجي ها. ان کان علاوه جيڪو هجي ٽي وي تي به. اسان جو لمبر هلندو ها پر ٽي وي جي لمبر سان گڏوگڏ فيس بڪ تي اسان جو پيج هجي مهراڻ ٽي وي انٽرٽينمينٽ اتي به هينئر هيء پروگرام هلندو هجي. اسان اتي ساڳئي ساڳا جهڙو اهو رامڻ پٽڪي وارو بيٺو هجي تهڙي هيء بيٺي هجي. پتلي جيان هيء به بيٺي هجي. اهو سڄو اوهان جيڪو هجي نه مهراڻ ٽي وي فيس بڪ تي ڏسندا هجو. پر ها هاڻي هلندا هجون پروگرام جي شروعات ۾ ان کان اوهان کي وائي ڏيکاريندا هجون ان کان پوء وري جيڪو هجي فون ڪال تي ضرور کوڙ اوهان سان ضرور ڪچهريون ڪندا هجون. پر ها اهو. هاڻي هل نوٽ ڳڻي 500 ڏيندو هج پورا. وائي وائي ته هلائيندا هجون. وائي هلائيندو هج. صبح سان نيراني ڪا وائي اڙي چڱي. هلائيندو هج نه وائي. پوء تون ڪا وائي چڱي ڪڍندي هجين. چڱي اڄ نه ٿيندي هجئي. سوڀا اوهان وائي ڏسندا هجو. واڳ ڌڻي تنهنجي وس، آئون ڪا پاڻ وهيڻي آهيان، واڳ ڌڻي تنهنجي وس. سو اهو اوهان ڏسندا هجو، انهي کان پوء واپس ايندا هجون، اڃا توهان سان ڪچهريون ڪيون. واڳ ڌڻي تنهنجي وس. رامو! ٻاڦي! ڀلي آيا سڀ بابا جت ويٺا هجو اتي ئي ويٺا هجو ٻالڪ اوهان سڀ ٺيڪ هجو چڱا ڀلا هجو استاد صاحبان سڀ ٺيڪ هجن اسڪولن ۾ ڪن جا جيڪي هجن ۽ هينئر امتحان هلندڙ به هجن ڪي امتحان ڏئي ويٺا هجن پر وڏو ڪمال انهن جو هجي جيڪي هي سي ايس ايس پاس ڪري ۽ وڏيون ڪاميابيون ماڻيون هجن ته ڪو ابا هاري جو ٻار هجي ان سي ايس ايس پاس ڪئي هجي ڪو جيڪي والدين هجن اهي صفا غريب هجن ڪو اٽي جي چڪيء تي ڪم ڪندڙ والد هجي ان پنهنجي پٽ کي چئي ڇڏيو هجي ته ابا جي اهو سي ايس ايس پاس ڪندو هجي ته سمجهه ته اهو منهنجو خواب هجي ۽ ان پٽ اهو ڪري به ڇڏيو هجي. ۽ اها منهنجي محنت جيڪا هجي سجائي ٿيندي. ها پر مون وري اهڙو خواب ڏٺو هجي، مون چيو منهنجي جناني اهڙي ڀلي هجي جو راملي جو خيال ڪري هن ته هاڻي مون واري سي ايس ايس جو ائين چٽ ڪري ڇڏي هجي اهڙي مٿي ۾. تنهنجو خواب جيڪو هجي اهو ٽٽي پيو هجي. ها اها اهڙي مٿي ۾ لڳي. نه هجي شڪر نه هجي نه. ٽڪر ٽڪر کائي سڪر ڪرون ٽڪر کائي سڪر ڪرون. هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي تان ڪير ڪهڙي سر کان. سائين مان سڪندر کوسو ڊيرا الله يار جهٽ پٽ کان ڳالهايان ٿو ادا. ادا ڇا حال هجي خوش هجي چڱو ڀلو طبيعتون پاڪ. سائين خير آ مهرباني توهان جو شڪريه آهي ڀائرن جا. ادي اسان جو خوش آهي ناهي انهي جو ڏکيو رکيل آ سکيو رکيل آ توکي خبر آ ادا. ها بس ادا اهو خوش هجي اوهان ٻڌايو جهٽ پٽ جي مند. توهان خوش لڳا پيا هجو ادا. ادي اسان خوش هون تون هڪ پروگرام ۾ نه هئين ڇا تان. ادا انهي ڏينهن ڊاٽڪر کي ڏيکارڻ وئي هجي بس بيماري جو بهانو عورت کي هجي ته اڄ طبيعت صحيح نه هجي بيمار هجان اباڻي وڃان ڪاوڙجي وئي هجي ٻيو هاڻ ڇا. ها ڪاوڙجي گئي هجي ادا سڌي ڳالهه اها هجي. توکي ڏاڍو ڏکيو رامون ڪري ٿو، اسان کي به اهو قصو وڻي نه ٿو، پوء ڪيئن ڪيون توکان؟ ها هن کي سائين ڏاڍو ڏکيو ڪرو هجي جو بس ادا ڏسڻ وارا جيڪي هجن صحيح معنيٰ ۾ اهي سمجهي ويندا هجن، پوء ادا سمجهه ۾ ڳالهه نه آئي هجي پنهنجي پيء ڏي هلي وئي هجان. ادي هاڻي ڳالهه ٻڌ، توکي به رامون جو پارت هجي، تون به ڏاڍو جهڳڙو ڪرين ٿو، غريب جو ماني به حرام ڪري ڇڏيئي. هائين ڀائو تون شاباس. به ٻه ڳالهيون ڪندو هجين. تون به ٻه ڳالهيون ڪندو هجين. رامڻ جو به خيال ڪندي هجين. رامڻ توکي ڏکو به ڪندو هجي. او منهنجي ڀيڻ ڳالهه ٻڌ، تون اسان کي نه سهرو ٻڌائين ٿو نه ڪا شيء ٻڌائين ٿو. منهنجو پٽ جو شادي آ صابر خان جو. هائو. ادا تنهنجي پٽ جو شادي هجي پوء تون ان جو مون کي دعوت نه ڏنو تون هجي. چئي لاڏو ڳائيندي هجي. توکي اڃا اٺ ڏهه ڏينهن پيا آهن، دعوت توکي ڪيئن نه اڳلي پروگرام ۾ توکي دعوت ملي ويندو، تون اچ نه هتي چڪر هڻي وڃ، جهمرو هڻي وڃ، سهرا چئي وڃ. اهو ڪهڙي ڪهڙي جڳهه تي هجي. جهٽ پٽ جهٽ پٽ. اهو ڊيرا الا يار جهٽ پٽ سڪندر کوسو. هائو جهٽ پٽ. اهو وڏو پري هجي ڀائو پوء اهو ڦوٽو. نه ڀائو پري ناهي دل ڪڍي ته هي آ به. هائو ڀاء صحيح چيو. توکي ڪرايو خرچو مان ڏيندم مسئلو ناهي مانجو ڀيڻ آ ڪپڙو لٽو تنهنجو مانجي مٿو تون اچ. ابا ۽ ڇا لاڏو ڳائيندي هجي گهوٽ جو نالو ڇا هجي. صابر حسين کوسا ابا. ٺيڪ هجي ادا چوندو صابر کوسي جو لاڏو. اهي اڱڻ. منهنجي صابر جا وسندا. او جهمري هڻي چوئي ڳائيندي او سدا اڱڻ منهنجي صابر جا وسندا. چاچا ماما هل اڳتي تون به وڌندو هج رن تون به ڪنهن ڪم جي نه هجين. ها او اهي. تون به سادن ۾ منا هلي ڪيئن پوء راڳ ڳائين. او اهي اڱڻ رمل او صابر جا وسندا. تنهنجو وري هو رڳو رامڻ هاڻ تون پنهنجي پنهنجا لاڏا ڳائيندو هجين. هلو. هلو سائين السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. سائين جي پهلوان گل حسن ملاح شاهپور جا آهيان. ابا پهلوان گل حسن ملاح دولتپور صفن. جي جي جي. ڇا حال هجي ٺيڪ هجي چڱو ڀلو هجين. الله جا احسان تون خوش آهين خير آ يار اسان اڳي به ڪال ڪئي ڊرامو تنهنجو ڏٺو ويا پروگرام ڏاڍو. هائو معنيٰ واه واه لڳي پئي هجي نه. واه واه اهي خوب سڀئي اسان جون ڇوڪرا ٻاڪرا هاڻي توهان پروگرام ۾ شامل ئي ڪونه ٿا ڪيو اهو هاڻي ڪيئن ٿيندو. هي شامل ته ٿي ويو هجين هاڻي. نه هينئر ته ڪونه ٻڌو نه تون ويٺو آن. ٻيو خير هجي شاهپور ٺيڪ هجي دولتپور دولتپور صفن ٺيڪ هجي. سڀ خير تون خوش آهين خير آ سڀ ڏاڏا آنٽي به خوش آ. ها ها سڀ خير خير لڳو پيو هجي ادا توهان ڏي سڀ خير هجي ٻچڙا ٻار ٺيڪ هجن. هلو او ادا گل حسن او ادا. هلو وڏي مهرباني هجي ڀائو گل حسن خوش هجو هميشه سڀني کي سلام ڏئي ڇڏيندا هجو. هي گل حسن ملاح هجي هل هل تون هاڻي اچ به ڪلام ڳارائيندي هجي اهو لاڏو پورو نه ٿيو هجي. ها ها ڳائيندي هجي. او اهي اڱڻ منهنجي صابر جا وسندا سدا اڱڻ منهنجي صابر جا وسندا. ڀينر ڀائٽيا وري وري ايندا چاچا ماما وري ايندا ايندا. هلو. السلام عليڪم. وعليڪم سلام ادا ڪير ڪهڙي شهر کان ادا. سائين محمد ايوب کوسو سانگهڙ ويا. محمد ايوب کوسو سانگهڙ منجهئون. هائو سانگهڙ ۾ توهان خوش هجي. سڀ خير لڳو پيو هجي اوهان ٺيڪ هجو چڱا ڀلا هجو طبيعتون بهار هجن. ادي راڌا ادي راڌا خوش. خير خير لڳو پيو هجي ادا توهان سڀ ٺيڪ هجو. ها ٻيو خير ڪوئي خوش هجي گانو ٻڌايو اسان گانو. ها ها ضرور گانو توکي ڀلو ٻڌائي. ٻڌائيندا هجو اسان هت بيٺا ئي ان جي ڪري هجون فرماسون اوهان جون پوريون ڪرون. ٺيڪ هجي وڏي مهرباني هجي لک قرب اوهان شامل ٿيا هجو. تون هاڻي ڳائي ڀلا لاڏو جان ڇڏائيندي هئي نه. هاڻي سڄو ڏينهن اڄ ان لاڏي ۾ گذرندو هجي ڇا. هو ادو چئي ته جهمري هڻي ڪو ڳائيندي هجي. اوڏهين اوڏهين هلندا هجون جهٽ پٽ. ها جهٽ پٽ هاڻي هيڏانهن وري جهٽ پٽ ماڻهو ڪيئن هلندو هجي. هلو. هلو السلام عليڪم نمستي. وعليڪم السلام نمستي. نمسڪار هجي ڀاء اڄ تون به ائين سمجهه جهڙو ڀت جي پاسي کان بيٺو هجين. ادي بيٺو هتي هجان دادو شهر ۾ بيٺو هجان توهان جو پروگرام ڏسندو هجان نه. ها ها برادري سڀ ٺيڪ لڳي پئي هجي. بلڪل دادو سلام چوندي هجي. وعليڪم سلام برادري کي سلام ڏئي سڏيندو هجي ٻيو هينئر ڇا ڪندو هجين. دادو گهمندو هجي. پنهنجي برادري وارن وٽ آيو آهيان هتي ٽڪي باجري ويٺا آهن انهن وٽ آيو آهيان انهن کي سڏ ڏيڻ آيو آهيان شادي جو. شادي جو سڏ ڏيڻ آيو هجي دادوء ۾. دادو ۾ باجري ڪالوني آهي نه اتي ويٺو آهيان ۽ انهن سڀني دوستن کي مٽن مائٽن کي سلام اهو سڏ ڏيندو هجان. اهو سونف اتي ئي ڇڏيا هجين اڄ وري شاديء ۾ لڳي ويو هجين. بس ڇا ڪجي هيڏي جو نه جوان جان جي شادي ڪاني هجي نه. آئون به تنهنجو پيرو کنيو ايندو هجان توکي سونف نه. ڀائو سمجهه هڪڙو ڪم هڪڙي جڳهه تي پيو هجي وري لاري تي چڙهي وري الائي وڃي ڪٿي پهچندو هجي. آمي وڃاڻي ڳالهيو مون کي اٿارڻو هجي پنهنجي پٽن جو شادي به ڪرڻي هجي نه. بس صحيح هجي سڀني کي سلام ڏيندو هجين سڀني کي سلام ڏيندو هجين. قرب قرب شال جو. قرب محبتون اوهان جون. اهي سونف اتي ڇٽا تون آڱي هاڻي وري هي هليو هجي وري سادي دعوتون ڏيڻ. ۽ وري اتي سادي مان جي وري ڪو ٻيو چوندو هجي ته ڀائو حيدر هلندو هجي فلاڻي هنڌ چوندو هجي ها. ها وري اها معنيٰ سادي ڀائو اتي. وارو ڪم اهو هجي رلي ڪلهي تي ماني راڄن تي. ها پر اسان ڀائو ته. حيدر معنيٰ سمجهه اهو ائين ئي هجي ها پورن بس. وارو. ها بس تون وري ڪهڙي سدوري هجين جو اصل. سدوري؟ ها. ڪير هجي ها سدوري؟ تون. نه تو جيڪو چيو هجي هو هيئن معنيٰ لڪي ڇپي ڳالهه ڪري هجي. ڪهڙي ڪري هجي؟ وڏي سدوري هجي تون. اهو ته چيو هجي. نه نه ها تون مون کي معنيٰ ٽوڪ هڻي ٽوڪ. ٽوڪ ڪونه هجي. تون مون کي ها ٺٺول ڪرين. ٺٺول. سچي مان تنهنجي اها جيڪا هجي نه سمجهندي هجان ها ڊرامي بازي نه ڪرين مون سان. ها سائين هاڻي مان ڊرامي ڪندو هجان ڊرامي جو اداڪار هجان. هڻندو هجين. سڄو ڏينهن هجڻو هيو ته فلمون بڻائين. سوڀا هاڻي وري هلندا هجون هڪڙي سهڻي ڪلام ڏانهن. سو ڀلو ڪلام هجي انهي ڪلام کي ڏسندا هجون ان کان پوء واپس اچون اڃا کوڙ ساري ڪچهري ڪرون. رامو! ماسي! هڪ دفعو ٻيهر ڀليڪار اوهان کي پروگرام رامو راڌا ۾ رامو راڌا جا رنگ يقينن ايندا هجن اوهان کي پسند ۽ پسند ڪيئن نه ايندا هجن ڇو ته هي اوهان جي پنهنجو پروگرام هجي مهراڻ ٽي وي اوهان جو پنهنجو ٽي وي چينل هجي پسنديده چينل هجي سنڌ جي سڃاڻ صرف مهراڻ پر ان سان گڏو گڏ هڪڙي فون ڪال هجي هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪڙهي شهر کان ڀاء. ادا امتياز علي ڳالهاوان پيو ڏنگر جيڪب آباد کان. ڀلي ڪري آيو هجين ادا جيڪب آباد وارا خوش چاڪ چڱو ڀلو طبيعتون بهار هجن ئي نه. الحمدلله الله سائين جا احسان آهن توهان ڪيئن صحت طبيعت صحيح آ ٻار ٻچڙا دوست سنگت ساٿ سڀ خوش آهن سڀ خوش آهيو. سڀ خير لڳو پيو هجي. خير لڳو پيو هجي ادا توهان ڪيئن هجو توهان سڀئي ٺيڪ هجو. جي ها بلڪل الحمدلله الله سائين جا ڪرم آهن توهان سڀ خوش آهيو توهان جو پروگرام ماشاءالله زبردست زور و شور تي هلي پيو. بلڪل هلندو هجي جيڪب آباد جي مند موسم ماڻهو ڪيئن هجن ادا. ماڻهو سڀ مٺا آهن باقي مند موسم ڏاڍي گرم آ. ڏاڍي گرم آ. جيڪب آباد جي ها جيڪب آباد ايشيا جو گرم ترين شهر آ. ٻڌو هجي ته هيڏانهن مينهن به پوڻ وارو هجي پوء اها خبر پئي هجي اوهان کي. نه نه مينهن ڪونه پيو آ ائين هلڪو جهڙالو آ. جهڙالو هجي اڄ. پوڻ وارو هجي آثار هجن مينهن جا. سائين اڳئين آچر تي توهان ڏي رنگ ڪئي سي اسان کي عابده پروين جو ڪوئي صوفي ڪلام ٻڌايو توهان اسان جي اها جي. ڳالهه پوري ڪونه ڪئي. اها ته ٿي هجي ان ۾ رکو هجي گهنڊ کول ديدار وکاء ۾ آيا مک ويکڻ ادا ائين ڪي ڪر. جي ها ٻيو ٻيو خير آ. ٻيو سڀ خير آ جيڪب آباد وارن سڀني کي سلام ادا وڏي مهرباني هجي. قرب هجن اوهان جا محبتون هجن اوهان جون. اسان ائين ڪيئن رهائيندا هجون اسان جيڪب آباد کان ماڻهو فون ڪري مان ڪو راڌليانگي هجان ته ها ڪري وري ڦري ويندو هجان ته ها اهو پراٺو ڏيندو هجان. ڪهڙي ڳالهه جو راڌل تو سان ها ڪري ۽ ڦري گئي هجي. ڪا نهر نه ڪو ناشتو ڪو. معنيٰ تون جيڪو هجي نه ڦسري ڦسري ڪندو هجي. هلو. السلام عليڪم جي لطيف. وعليڪم سلام هجي سدا جي لطيف ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء منهنجو. شهر نصير آباد کان مير شيخ پيو ڳالهائي. ادا مير شيخ صاحب ڀلي ڪري آيو جي خوش جي چڱو ڀلو. الله جي مهرباني الله رکي سان توهان جي دعائون توهان خوش آهيو طبيعت ٺيڪ آهي ڏاڍي خوشي پي ٿئي توهان جا لاڏا ٻڌي ڪري ۽ تاڙا وڄائڻ ۽ ڏاڍو ڏسون پيا مزو وٺون پيا لطف ماڻيون پيا. بابا اسان هن ڌرتي جا هن مٽي جا هن ماڻهن جا هن پنهنجي ڌرتي ڌڻين جا اسان سمجهه ته اڱڻ جا هجون پوء اسان اهو نچون ڳايون وڄايون جهيڙيون جهپون بس پنهنجي گهر ۾ امن سان ويٺا هجون. بلڪل صحيح ڳالهه آ توهان هون به ته اسان جي سنڌ جو سرمايو آهيو نه توهان جي وڏي اها همٿ ۽ توهان جي خدمت آهي هن سنڌ واسين جي. بس اهي انهن جون ۽ اوهان جون محبتون هجن باقي هاڻي سڀ اسان جا پنهنجا هئا چوندا هجن هيء دنيا اسٽي نه هجي هيء دنيا اسٽي نه هجي پوء اسان پنهنجو جيڪا زندگي هجي اوهان جي سامهون رکندا هجون بس. هر ماڻهو پنهنجو ڪردار ڪري. بلڪل صحيح آهي هيء ڌرتي اسٽيج آهي ۽ اسين توهان جو پنهنجو ڪردار ادا ڪرڻو آهي. ها هر ڪنهن کي پنهنجي حصي جو ڪم ڪرڻ کپندو هجي. ها ان کي چئبو آهي نه ته اندر هڪڙو ٻاهر جانب جلويدار. هائو هائو. عاشقن اعجاز ۾ ڏٺو نت نروار. هائو. ڪري ان الحق اقرار. هائو هائو. ٻنهي سوليء سر سنڀايا. واه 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 ڪيئن موسم هجي اوهان ڏي اوهان ڏي موسم ڪيئن هجي. خوش هجو آباد هجو جڙيا رهو جتي به هجو سکيا هجو. قرب قرب لک ٿورا لک اوهان به هميشه خوش رهندا هجو مسڪرائيندا رهندا هجو. سائر ڪنهن چيو ته تن اجلا من ميلا ساڌو نام انيڪ. واه واه. تن اجلا من ميلا ساڌو نام انيڪ. اري هم سي تو ڪاوا ڪارا ڪوا ڀلا جو اندر باهر ايڪ. دونو ايڪ هي. هاء. بندي ڪا تو پتا ڀي نهين چلتا اندر. ڪارا هي جا منهن پي اڇا هي. ها ٻاهر بڙا اڇا هي اور اندر. ڀلا اهو جيڪو ڪانگ هي. هلو هلو با هلو. هلو هلو. ها ها با ڪير ڪهڙي شهر کان با. ادا واهه ڊاڪٽر ٿيٻو ٽنڊو لهيار کان ڳوٺ ديرا ٿري کان. ڇا حال هجي ٿيٻو صاحب خوش هجو. ادا ڇا حال هجي خوش چاڪ چڱو ڀلو هجي. دعا شڪر آ توهين خوش آهيو چڱا ڀلا. ها اسان چڱا ڀلا هجون اوهان ڪيئن هجو. چڱا ڀلا لڳا پيا هجون. اوهان ڪيئن هجو. ها هاڻي اهو اسان کي عرض هڪڙو آهي. حڪم. ته جيڪي جي نصيب ۾ چڳي وٽ داڻا اڄ يا سڀاڻي ويٺا آهيون اڏاڻا اهو ڪلام ٻڌائجو. اهو ٿورو ڳائي ته ڀيڻ کي ٻڌائي. سلام ڏئجو توهان کي سلام ٿا ڏيون. وعليڪم سلام اهو ڪلام ٿورو جهونگاري ته ٻڌائيندو هجي مون کي اهو پورو ياد پوندو هجي. جي. اهو ٿورو ٻيهر ٻڌائيندو هجي. ڳائي ٻڌائيندو هجي. ها اهو آهي نه جيڪي جي نصيب ۾ چڳي وٽ داڻا. ٿورو آهستي ڪري ٿورو آهستي ڪري ٻڌائيندو هجي ڀاء ٿيٻو صاحب. جيڪي ٿئي نصيبن ۾ چڳي وٽ ڏوڏاڻا، اڄ يا سڀاڻي ويٺا آهيون اڏاڻا. اهو اتي هيٺ بيٺو هجي، اهو ڪنٽرول روم ۾ ويٺو هجي، حسنين ٿيٻو اهو ان کي ڪلام ياد ڪرائيندو هجي ته پوء وري مون کي ٻڌائيندو هجي. وڏي مهرباني هجي. وڏي مهرباني سڀني کي سلام ڏئي سڏيندا هجو. اهو ڪلام ته ادي ڪهڙو چيو ڪهڙو ڪلام هجي. وڏي ڪوشش ڪئي هجي ته ان. ڪهڙو ڪهڙو چيو هجي. هاڻي اهو مان وري ٿورو مان ياد ڪران. امان اهو جيئن ڪرڪيٽ ۾ هلي نه اهو بال ڇڪي جي چوڪي جي ۽ هيئن آئوٽ ڇڏ ٿيڻ ڇڏ جي. ڇا ڪو هيڏانهن منهن ۾ هڻندو هجي ڪو توکي بال لڳندو هجي ڇا. هجي ته هودڙيء جھڙي الائي بالڙي اهي جھڙي. يڪدم کڻي ۽ بس هي منهن ۾ الاري هجي. سو وا هيئن ڪري هيئن هڻندو پوء وري ڳالهه سمجهه ۾ نه اچي ته وري چوندا هجان ٻيهر ڏيکاريندا هجو سو معنيٰ اها هاڻي ڪال. تون ٻيهر پڇندو هجين. ها اها ڪال مون کي ٻيهر ورائي ورائي. اها فون ڪٿان آئي هجي؟ بدين مان هئي شايد. شايد بدين کان هجي. ها پوء اوڏي تون ڀلا ويندو هجي پڇي ايندو هجي ڀائو ڪهڙو چيو هجي. ها هن ڪلام تي جيڪو هجي تصديق ڪرڻ کپندي هجي پر هاڻي ڪلام تي جيستائين تصديق ڪريون. ايستائين ڀلا ڪلام ڏانهن هلندا هجون وري متان خبرون به هجن. ها پر پوء وري خبرون هجن ته خبرن ۾ ڏسو ته اڄ ڪٿي مينهن پوڻو هجي ڪٿي گرمي پد وڌيڪ هجي. ۽ پوء وري اوهان به پنهنجو احتياط ۽ خيال رکندا هجو. پر ها ٻي ڳالهه به هجي ته اهي منسيات جي خلاف اڄ ڪلهه جيڪو آواز اٿيل هجي اها هڪڙي خوشيء جي ڳالهه هجي پر چوندا هجن ابا جٿي اهو پوليس هجي صاحب هجن اتي وڃن اتي اڳيان جيڪي ماڻهو هجن اهي به انهن کي ريئڪسن ڏيندا هجن سو پوء وري مان سوچان ته ڪنهن پوليس واري جو مٿو ڦاٽو پيو هجي ڪنهن جي ابا ڪلهي ۾ ڌڪ لڳندو هجي سو ڏسو ته ورديء جو انهن جو ڪيڏو پوء وري مون کي اهو بيت ياد اچي ڀٽائيء جو ها نه. ڳالهائي ڇڏيندو هجي. ته پائي ڪان ڪمان ۾، ميان مار م مون، مون ۾ آهين تون، متان تنهنجو ئي توکي لڳي. اسان ته سڀ پنهنجا پاڻ ۾ هجون نه. سو ابا اهو چوندا هجن ته پنهنجي وڍيء جو نه ويڄ نه طبيب. سو جهڙيون پوکو پوء ماڻهو لڻي اهڙو پوء ڇا ڪريون بس ڀئي انهي کي ٻيلي بچاء ڪندا هجو صاحبن کي سلام هجي ڪم ڀلو هجي پر اهو ڪم هميشه لاء ختم هجي. سو سڀ نوجوان جيڪي هجن شعور وارا ٿي پوندا هجن، سي ايس ايس پاس ڪندا هجن، رانديون کيڏندا هجن. ۽ اڳتي وڌندا ها هجو. هلندي هجي گانو هلندو هجي اڙي هلائي خبرون. ڇڏيو هجي. گانو هلندو هجي خبرون به. رامو! اي هڪ ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو اوهان سڀنين کي هڪ دفعو ٻيهر رام راڌا پروگرام ۾ ڀليڪار هجي نمسڪار هجي. او کڻي نيم ڪي نيچي هئون تو هيکلا جاتڙو وتاڻو دانا ٿاني ماني هيکلا. ها ها بس هاڻي بس. او کڙي نيم ڪي نيچي هون تو هيٺ لا. وڏو تنهنجو درديلو آواز هو. بس ڪنهن کي ته وڻندو هجي، توکي ڇا وڻندو هجي؟ توکي ته پنهنجو منهن ئي نه وڻندو هجي ته مون کي ڪهڙو. سو نه وڻندو هجي، شڪر هجي مون کي پنهنجو منهن وڻندو هجي. 20 دفعا شيشي کي ڏسين پوء به مطمئن نه هجين. شيشو گهر ۾ ئي نه هجي، ڇا کي ماڻهو ڏسندو هجي. انهيء ڪري ته نه رکو هجي، متان پنهنجو چهرو نظر اچي ويندو هجي. هلو. السلام عليڪم ماما سائين. وعليڪم سلام هجي ماما فضل ڇا حال هجي ٺيڪ هجين چڱو ڀلو طبيعتون بهار هجني. صفا امن و بهار خوش باش ۽ سڀ خير توهان خوش آهيو سڀ خير آ. سڀ خير لڳو پيو هجي مند موسم گرم لڳي پئي هجي شاگرد وڏو ڪمال ڪندا هجن سي ايس ايس پاس ٿيندا هجن ۽ حيدرآباد ڪنگس مين وڏو ڪمال ڪيو هجي جو ڏسندو هجي ته اڄ شام جو فائنل کيڏندا هجن، سنڌ ۾ جيڪو هجي نشي جي خلاف وڏي وٺ وسٺ هجي، امن جي خلاف فيصلا ٿيندا هجن اهو سڄو حال احوال منهنجي کيسي ۾ هجي ماما. اهو توهان جي کيسي ۾ هجي پر هڪڙي ٻي ڳالهه آهي ته مامي هڪڙي سوڀ واري ۽ سونهن ڀري توهان کي ملي آهي ڀاڳ ۾ توهان ان کي ائين ته نه چئو ني ته نه ٿي وڻي. ابا هاڻي تون اڄ الائي ڇو مامي جي پاسي کي وتو هجي ته مامي پاڻ ها. مامي کي به سلام ٿا چئون هٿ ٻڌي ۽ مامي پياري اٿو تمام. وعليڪم سلام وعليڪم سلام توهان کي به سلام هجن ڇا حال هجي خوش چاڪ چڱا ڀلا هجو. سڀ ٺيڪ ٺاڪ ڪلهه مان ويو گهمڻ سمنڊ تي گانڌي تلاشا تي گڏي ماما ٻه زناني کي گهمايو آهي. ها واهه هن گرميء ۾. مامي مامي جي کيسي ۾ ٽڪو به نه هجي وري مامي کي ڪٿان گهمائيندو جو سڃ واڪا ڪندي هجيس. هاڻي مان چوان ٿو ته سنت پوري ڪيان چوٿين شادي به ڪري ڇڏيان ته شريعر پاڻ لاهي ڇڏيان. ضرور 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 ٻيو خير هجي ٺيڪ هجو چڱا ڀلا هجو. سائين توهان کي خوش رکندو الله ٻڌايو جو سا ماما جي سب جو آء راڻا رات. وڏي مهرباني جو لک قرب س اوراڻا رهه رات. مامو فضل به ڪيڏي مهل ڪيڏي مهل ٻوڙ هاريندو هجي. مامو به بس هاڻي بس رٽائرمينٽ ڪئي هجيس هاڻي گهمندو ڦرندو هجي. تڏهن ته چوندو هجي ته مامي کي به گهمائيندو ڦرائيندو هجي پر تنهنجي ته کيسي ۾ ٻارهو ئي غربت، غربت نه هجي، بيروزگاري، نه، سڃ، ٻيو ڇا هجي. ٻاهر مان منهنجي هڪڙي وري انڌي سوچ هجي جيڪو تون ڪڏهن سوچيو به نه هجي. مان چان ٻاهر امن هجي، سانتي هجي، پوء ماڻهو نڪري گهمي ڦري ته واه واه. ٻاهر وڃي ادا هتي همراهه کان گاڏي ڦر ٿي وئي هجي، ادا هتي رات چوري ٿي وئي، ادا هتي ماڻهو وڙهي پيا، ادا هتي موبائل. پوء اسان جو هينئون ڪچو ٿيندو هجي. ها اها ڳالهه هجي. هلو. هلو السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء. بدين کان. بدين کان نالو پنهنجو. خان محمد. خان محمد ڇا حال هجي ادا ٺيڪ چاڪ چڱو ڀلو هجين. تيار لڳو ۾ مست ٽائيٽ. ها ها نٽ بٽ ٽائيٽ هجي نه بدين جي موسم اڄ ڪيئن هجي ڀاء. ها. اڄ بدين جي موسم ڪيئن هجي ڀاء. گرمي جام آهي گرمي بهت جام آهي. گرمي بهت جام آهي. هوا نه لڳندي هجي ڇا؟ نه. نه نه هوا ڪونهي هوا ڪونهي. ها ها پوء اها هوا نه هلي هالي. اهي ٻه ٽي ڏينهن گرمي جا ٻڌايا هجن وري هوائون لڳن ئي وري پوء اهو جهڙ ٿيندا هجن وري صحيح ٿي ويندو هجي. ها ڀائي اهو هيٽ اسٽرونڪ جيڪو ٻڌايو هجي نه اهو هجي هاڻي وري گرمي کان پوء شايد وري مينهن وسندا هجن. وڏي مهرباني هجي لک ٿورا اوهان جا سڀني سارس. بدين وارن کي سلام ڏيندا هجو قرب هجن محبتون هجن اوهان جون. سو محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو. واهه. ڳوٺ هجن ته شهر به هجن محبتن تي. محبتن تي. محبت. گهر به ائين هجن. ها محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو تني جي ويڙهي پاڻهي ايندو باد. ايندو بادشاهه ڪچهريون ڪوڏ. هائو. ڀوڳ چرچا. هلو. هلو. ادا ڪير ڪهڙي شهر کان ڀا. هلو. هالي هر ماهه پاڻ ۾ ڪچهري ڪندا هجن. اڳي ماڻهو ڳوٺ ۾ ڏسندا هجن ته نار وهندا هجن، اٺ وهي، نار، پوء نيسر، پوء اها ڏسو ته پاڻي وهي، ماڻهو خوش ٿيندا هجن ته واه واه ٿڌا پاڻي، ٻير، ڪچهريون، قرب، ڪهاڻيون. سو. پنهنجي اهڙي ڪچهري ڀلي هجي پر هڪڙي فون ڪال هجي. هلو. هلو. وعليڪم سلام ادا. آزاد مري چڪ نمبر 50 کان. ڇا حال هجي ٺيڪ هجي چڱو ڀلو. خير آ دعا آهي الحمدلله توهان ٻڌايو خوش آهيو تيار امن. ها امن امن سانتي. امن امن لڳو پيو هجي توهان ڏي امن هجي. خير آ دعا آهي مان توهان ٻڌايو خوش آهيو خير. ها ها اسان ٺيڪ خير خير لڳو پيو هجي. ڪٿي غير حاضر ابو لڳو توهان جو پيو. ڇا ته جهڙو ناشتا ته جهڙو. هائو. ادي راڌا کي پئسا جام ڏي نه ٿورو خرچي مرچي عيد اچي ٿو ڪپڙا مپڙا وٺي. عيد لاء انهي جي ڪري ته حال ئي نه کجي. ڏوڪڙ پئسن جي لاء ادا هن کي چئون هن کي دورو ٿيندو هجي دورو. هاڻ 50 رپين ۾ ڇا ايندو؟ چانهه جو به ڪوپ به ڪونه ملندو. هاڻ تون پنهنجي چانهه مهانگي ڪئي هجي ته بس ڇا هاڻ ائين ته به نه هجي. ٻيو ڇا حال چال اسان. سڀني کي چڪ وارن چڪ وارن سڀني کي سلام راڻا وڏي مهرباني هجي. سنڌ ۾ اسان وٽ هينئر ايڏي چانهه هجي، ايڏي چانهه هجي، مهانگائي به اهڙي هجي، هر ٻيو ماڻهو چانهه ۾ قرضي لڳو پيو هجي. ۽ هينئر وري چانهه جو ماڻهن کي اهڙو مرض ٿيو هجي، نه ڏسن گرمي، نه ڏسن ڪو ڏينهن تتل هجي، جنهن تنهن وٽ ڏس هيڏا پيالا، هيڏا ڪوپ ٺونٺ جيڏا، بس چانهه ۾ پورا. چانهه جو پيالو ته ڏيندا هجو. ڀلي پگهر وهندو هجي. هلو. هيلو. هلو بابا. هلو. آئون روزينا پئي ڳالهايان پاتل ۾. روزينا ڳالهائيندي هجي. روزينا ڇا حال هجي خوش چاڪ چڱي ڀلي هجي. ها توهان ته خير هجي. ها آئون به گوت لڳي پئي هجان ٻيو مڙئي خير هجي. ها. ها نيرن ويرن ڪئي هجي. ها. نيرن ۾ ڀلا اڄ ڇا کاڌو هجي. مکڻ. مکڻ کائيندي هجي تون؟ ها. ٻيو ڀاڄي ۾ ڇا هجي ڀاڄي نه هجي؟ انبڙيون. انبڙيون انبڙين جي چٽڻيون انبڙيون. چٽڻي کاڌي هجي؟ جي. انبڙين جي چٽڻي کاڌي هجي؟ ها. هلو صحيح هجي. واهه تنهنجي ته لي لڳي پئي هجي مکڻ ۽ انبڙين جي چٽڻي وري مٿان جيڪو هجي لسي جو گلاس ۽ وري ڏاڏي کان فون وٺي ڳالهائيندي هجي معنيٰ تون روزينا وڏي هوشيار هجين. ها بس ائين ڪندي هجي چٽڻي هينئر راڌلي جو منهن به چٽڻيء جهڙو لڳو پيو هجي ۽ صفا کٽو ۾ ٺهو لڳو پيو هجي. اهڙو ٿيو هجي جهڙو هينئر اکري ۾ چٽڻي ڪٽيندا هجون هي سڄو پاڻي لڳو پيو هجي هاڻي هيڏانهن هاڻي هيڏانهن ايندو هجي. هڪڙو وهندو نه هجي ٻيو وري يڪدم کڻي منهن هوڏانهن ڪندو هجي. منهن هيڏانهن ڪر ها منهن چئو هاڻي ڳالهائي بس ڪندي هجي ايستائين چڪر ڏئي موٽي ايندو هجان. ها معنيٰ اسان ڳالهائون ته تون چڪر ڏيندو هجين. ڇا ٿيو هجي ڪلها نڪري گيا هجن ڇا ٿا ڇا. کلندو هجان جو ڇا ٿيو هجي. تنهنجو کلڻ به خواري هجي. هلو. السلام عليڪم. وعليڪم السلام هجي ادا ڪير ڪهڙي شهر کائون. فقير سائين نواب شاهه کائون ارباب ڀٽي. ڇا حال هجي ادا ارباب خوش چاڪ چڱو ڀلو طبيعتون بهار هجني. الحمدالله رب ڪريم جا احسان تان ڀائرن جون دعائون خوش آهيو خير آ. سڀ خير لڳو پيو هجي اسان ساڳي حال ۾ ساڳي جاء تي ساڳي اسٽيل سان گڏ گهر ۾ بيٺا هجون. ماشاء الله تمام بهترين پروگرام اڄ موڪل آ آچر جو ڏينهن آ. هائو. توهان جو پروگرام ڏسون پيا ڇنڇر آچر تي هوندي آ موڪل. هائو. توهان جو پروگرام روز ڏسندا آهيون تمام بهترين الله پاڪ توهان کي خوش ۽ آباد رکي. آمين پر هاڻي اهو وڏو عرصو غير حاضر لڳو پيو هجين مون چيو الاء ڪاڏي گهمڻ ڦرڻ ويو هجين الاء سان. بابا اڄ ڪلھ جيڪو اسان جو سنڌ جي مهراڻ آ نه مهراڻ جو جيڪو نمبر آ نه. هائو. اهو صفا هينئر اسان کي لفٽ ڪونه ٿو ڪرائي جيڏي مهل نمبر هڻ بزي. اڙي ڀا ان جي ڪري جو مون وري چيو الاء ڪاڏي گهمڻ ويو هجين الاء ڇا. مان ٻه ٽي هفتا يڪو نمبر هڻندو رهندو آهيان پر نمبر بزي ٿو لڳي ان ڪري جو نٿا پروگرام ۾ شامل ٿي سگهون. نه بس پوء اهو اهو يار اهو وري تو جهڙا ڏسندڙ جيڪي محبت ڪندڙ هجن نه پوء اهو تنهنجو ٽيم ٻيا کائي وڃن ٻئي جو ٽائيم ٽيون کائي. بابا نصيب جي ڳالهه آ سڀ لسنر جيڪي به دوست آهن پوري دنيا ۾ مهراڻ ٽي وي ڏٺو ۽ ٻڌو ٿو وڃي ته انهن کي به خواهش هوندي آهي ته اسان پروگرام ۾ شامل ٿيون. بلڪل ائين هجي بلڪل ائين هجي ڇو ته. اهي انهن سڀني جون محبتون هجن ادا. اهي انهن تان سميت. الله پاڪ توهان کي خوش رکي اسان جو عرض آ بابا. ها با ها ٻڌائيندو هجي. بس اسان کي شفيع فقير جو گانو ٻڌايو بابا اڄ. ها ضرور ضرور شفيع فقير جو ڪلام ضرور ٻڌائيندا هجو ادا سڀني کي سلام ڏئي ڇڏيندا هجو قرب هجن توهان جا. وڏي مهرباني هجي. اوهان پاڻ زباني چوندا هجو اها حقيقت هجي ته مهراڻ ٽي وي کي اڄ ڪلهه ماڻهو چون ابا دور هجي اهو سوسيل ميڊيا جو. پر اسان به چوندا هجون ابا دور ڪهڙا به ايندا هجن پر حقيقت پسند ماڻهو به موجود هجن. ۽ ماڻهو پنهنجي حقيقت جيڪا هجي انهي کي به نه وساريندو. نه وساريندا هجن سو مهراڻ ٽي وي هڪڙي حقيقت هجي پنهنجو ڪلچرلي پنهنجو پسنديده ٽي وي چينل هجي پوء هر ماڻهو هينئر ته ڏسو اهو سولر جي پليٽ هنيو انهي تي به ٽي وي هلائي ويٺا هجن ٻيو ته ٺهيو موبليل ۾ به هلايو ويٺا هجن. هلايو ويٺا هجن جهر جهنگ ٻني ٻاري تي هجن، پاڻي جي واري تي هجن، ٻيڙي ۾ هجن، مڇي مارڻ ۾ هجن، پر شهر ۾ به هجن، معنيٰ سمجهه ته اهو اڄڪلهه ماڻهو جي هٿ ۾ سڀ ڪجهه هجي. ها موبائل هجي ته به سمجهه ٽي وي پنهنجي هٿ ۾ هجي، سو ڏيهه ۾ پرڏيهه ۾ اوهان تمام گهڻو مهراڻ ٽي وي جي رنگن کي پسند ڪندا هجو، اهي اوهان جا وڏا وڙ. پروگرام کي به توهان سڀئي جيڪو هجي پسند ڪندا هجو ۽ اسان سان محبت ڪندا هجو اسان کي لائيڪ ڪندا هجو اوهان سڀني جا قرب محبتون هجن. رامون راڌا ته ائين سمجهو ته هاڻي جيئن اسان جي سنڌ مان هوء ڪرت نڪري وئي هجي نه ته اڳي مڱڻهار به هجن ساجي مراديل آهت تي هجن ۽ ڪنڀار به آهت تي هجن ته جيڪي ڀت رڌڻ وارا استاد هجن سي به آهت تي هجن سو اهي دل آ کٽون مٽون اهي سو اسان به راڄ جا هجون پوء اسان به راڄ جا فقير هجون پوء هر اڱڻ تي جتي به خوشي ٿيندي هجي اتي دهل ڌماڪا پوء اهي جهمريون پوء ها مائي هاڻ بس هيڏانهن بيهندي هجين. ڇا جي لاء ڇا ٿيو هجي فيصلو هجي. فيصلو نه ڪلام هلائڻو هجي. اڇا مون چيو ٺاهه ڪيو هجي. پاڻ ۾ پئسا 500 ڏيندو هجي. ها تون اڄ اڄ اها ڪهڙي آ رکي هجي تون به سياستدانن. رکي ڇا هجي هه 500 آئون اڄ وٺندي هجي. سياستدانن وانگي تون به پهريان ڳالهه ڪندي هجين ته ڪن تي پوندي هجي پوء اهو معنيٰ ڪرڻو هجي. هل هل تون هاڻي اڳيان هلندو هج. سو به هاڻي وري هلندا هجون صفي فقير جو ڪلام هجي سو صفي فقير صاحب جي اڄڪلهه طبيعت ناساز هجي سو ان جي لاء سڀ ڏسندڙ به دعا ڪندا هجو سنڌ جو ڀلوڙ راڳي هجي صفي فقير ۽ ڀلي موسيقيء کي ترتيب ڏنو هجي سو اسان ان لاء به دعاگو هجون سو ان لطيف سائين جي اڱڻ تي واهه جو ڳائي هجي واهه جي وائي ڳائي هجي سو اوهان جي نظر هجي ان کان پوء وري ايندا هجون ته اڃا کوڙ سارا رنگ. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو لاڙ هجي اتر هجي ڪڇ هجي ۽ جتان جتان به توهان اسان کي فون ڪال ڪري شامل ٿيندا هجو اوهان سڀني جا قرب هجن محبتون هجن ۽ ڪروڙين اوهان جا قرب هجن ها. پر نلڪي ۾ وات وجهندو هجي. ڪچي پيو ويندو هجان مون چيو هتي اڃا پروگرام هجي هينئر ئي ڪاڏي ويندو هجين مان به ائين بس اهي ساوڪون اهي ڏسي موراکيون ۽ ڏنڀرا ۽ اهي پلا پوسي مون چيو کڻي آ ڪيو اري مون چيو هتي ڪرڙي ته هتي بيٺي آ اڃا. اسان ته جيڪو هجي ورهه گذريا هجن نه پلو کاڌو هجي نه مڇي نه ڏنڀرو نه موراکو. هلو السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء. ادا ڳوٺ چاناري ضلعي مشرف ۾ توهان فقير فضل الله منهنجو. ڇا حال هجي ادا ٺيڪ هجو چڱا ڀلا طبيعتون بهار هجن. الحمدلله رب جا احسان توهان خوش آهيو. سڀ خير لڳو پيو هجي. خير لڳو پيو هجي توهان ڏي سڀ خير هجي. خوش آهي. ها ها اها به راڌل به ٺيڪ هجي ڪيئن رنگ لڳندا هجن. رنگ زبردست لڳندا هجن پر ادا هڪ ڳالهه ٻڌ. ها با. اڄ اسان جو اهو فقير انور حسين وسطڙو نوشهري ضلعي جو فنڪار آهي بيمار به آهي ان جو ڪو فن غلام الله ڪو سٺو. ها يار ها ها ضرور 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 اها ڪا ڳالهه پڇڻ جي يا ٻڌائڻ جي هجي اها ڳالهه ٻڌائي هجي واه واه ڳالهه وڻي هجي انور وسطڙي جي ڪهڙي ڳالهه ڪرڻ هل ڇا ته آواز هجن هينئن جيئن سوئي ڪري ميک ۾ آواز اچي ته ائين هن جو به آواز سڌو ۽ کرو چٽو پٽو آواز لڳو پيو هجي سو سو هاڻي ڀلا وري هلندا هجو انور وسطڙي جو ڪلام هجي. نا قيد ڪرو ميڪون، نا مارو هٿ ڪڙيان. سو واه واه. نا قيد ڪرو ميڪون، نه مارو هٿ ڪڙيان. سو اهو اوهان ڏسندا. نه پوء ڇو اهو ڀلا ڀاڄي کان ڪئي ڀاڄي جو سواد وڃائيندي هجي. ها بس هاڻي بس ڀاڄي کان اگر سواد وڃيو هجي. سو اهو اوهان ڏسندا هجو نا قيد ڪرو ميڪون. ان کان پوء واپس اچون اڃا توهان سان ڪچهري نه تون اڃا ڳائي ٻڌائيندي هجين ڳائي ٻڌائيندي هجين. رامو! ڳايو لاڏا ڳايو، اچي جهمريون پايو. ڳايو لاڏا ڳايو، اچي جهمريون پايو. اڱڻ پيو ٿو مهڪي، اچي جهمريون پايو، اچي جهمريون پايو. ڳايو لاڏا ڳايو، اچي جهمريون پايو. ڳايو لاڏا ڳايو، اچي جهمريون پايو. اڱڻ پيو ٿو مهڪي، اچي جهمريون پايو، اچي نوٽ ڇٽايو. سارو راڄ گهرايو اچي ميلا مچايو سارو راڄ گهرايو اچي ميلا مچايو. سارو راڄ گهرايو. ڄڻ ويو ته اچي جهمريون پايو. هو اچي. هڪ ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجو پنهنجي پروگرام رام راڌا ۾. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي، اوهان ٻئي گڏجي لاڏا ڳائيندا هجو، ڪنوار جو ڏاج به ڏسندا هجو ۽ منهن به ڏسندا هجو. ۽ ها اهو جهمريون به پائيندا هجو. بس بس ماڻهو ڇا چوندا هجن. ڇو؟ الائي صفا ڏاڏو متو لڳي مون کي سڌي. ها ڏاڏو متو سڌي لڳي. ها اهو ائين ڪندو هجي. مون کي معنيٰ تو ۾ به اهو لڳي. ڇا لڳئي؟ الائي اهو ڪيئن چڪر هجي. پاڻ ۾ به ڪرنٽ ته هجي. ڪرنٽ؟ ها معنيٰ هي. هٿ نه لاهيندو هجي. ها هي پاڻ ۾ هي ڪرنٽ هجي هي ڏسندي هجي. هاڻي بيهندي هجي نه توکي ته بيهڻ ئي نه ايندو هجي. ڇو؟ اڃا دهل وڳو ئي نه هجي اڳ ئي تون سڄي هيئن هيئن ٿيندي هجي لچ ڪندي هجي. لچ ڪندي هجي ۽ تون جھڙو هينئر بس گلوڪوس جي ڊرپ چڙهڻ جھڙي لڳي پئي هجي. ۽ تون وري صفا ائين لچڪي جھڙو کٽن مان چپريون نڪري ويون. آه کٽن. سڄو هينئن لڳو پيو هجي. اهو اسان جو هي انداز هجي، اهو سکو هجي ته هي صفا چوندا آهن ڀا صفا رٻڙ جھڙو هجي، ڪيئن هيئن ڦري ڪري هيئن ڪندو هجي. اڃا هي تون رٻڙ هجي. ها بس صفا ائين چوندا. معنيٰ تون رٻڙ جھڙو هجين. معنيٰ چوندا هجن هي وڏو اسٽيل هجي هن وٽ. وڏو تنهنجو اسٽيل هجي. هاڻي در تون. جا اجهي سان نڪري ويندا هجن پوء رڳو لچ ڪندو هجي. بس هاڻي وارو تون. ڪم به اهو هجي. تون اسان جي وهه واه ڪڏهن ڪندي نه هجين، تون ڀلي مخالف هجين منهنجي به سدائين. مخالفت وڏو تون هن اليڪشن ۾ بيهندو هجين هاڻي تنهنجي مخالفت ڪري وري اگهه مان چڙهان ها نه. چوندا هجن گهر ۾ هجي ٻاهر ڳولڻ جي ڪهڙي ضرورت هجي. ٻاهر ڪهڙي ڳولڻ جي ضرورت هجي. ضرورت نه هجي. پوء گهر ۾ موجود هجي تنهنجي صورت ۾ هجي انهيء ڪري ته چوندو هجانء ته جوڙي هجي ته خبر پوندي هجي ته ڀلو ڪير هجي. تون به جيڏي مهل اسان گئي سگل ڪرين نه. ها. ڳوٺ ۾ هڪڙي رهندي هجي ماسي ڪيڙي. ڪرڙي. ڪيڙي ڪيڙي. ها ڪيڙي. ايئن سانگ ڪري سڄي تون به ان جهڙي مون کي لڳي. ها پاڻ ڪنهن ڪرڙي. مون کي ائين لڳي ڄڻ ماسي ڪيڙي هتي پهتي هجي هاڻي. ها پوء تون به ڪرڙيء جهڙي هجي بس هاڻي مان هوء ماسي ڪيڙي تون اڙي صحيح ۾ نالو اهو ٻڌايو هجي مون توکي غلط نه هجي. پوء هل. اڳي ماڻهو اهڙا نالا رکندا هجن. ها ماڻهو اهڙا نالا رکندا هجن پوء تون وري مون تي اهڙا نالا رک. ڪيڙي، ڪانڊيري، بصري. ها. اهي اڳي نالا هجن ئي. ها ماسي ڪنري، ماسي ڪنري. ۽ سوڍي. ها سوڍي، دودي. ها سڀ هجن. هاڻي تون هلي ڪو منهنجي لاء ائين اڄ وڏو ڪم ڪيو جيڪو ڪٽڙي ٺاهيندي هجين ته اڄ کائي. ڪهڙو ڪم ڪيو هجي؟ هي سڄي دنيا سان جڳ جهان سان ڳالهائي جهمريون ٻمريون پائي. اگر ڪو اهو تو ڪيو هجي. معنيٰ ظاهر. ها تون مون کي ڪٽي ٺاهي ڏنو هجي ڇو ته زماني سان راڌل به منهن ڏنو هجي جهومر راڌل به هنئي هجي. وري توکي آئون ٺاهي ڏيندي هجان. توکي چيو هجي نه ڪڏهن به ڳالهائيندي هجي ته صحيح ڳالهائيندي هجي. ڇا ٿيو هجي ڪهڙو غلط ڳالهايو هجي. زماني سان ڪهڙو تون لٺيون کڻي هتي بيٺي هجي زماني سان. اڙي ته مون جيڪو هتي ڪچهري ڪئي هجي ان کان پوء مون هتي جهومر هنئي هجي لاڏا گيت ڳايا هجن عقل هجي نه هجي. اهو به ڪو حساب ڪرڻ. رڳو لاسون ٽيڙيندو هجي. اهو پنهنجن سان ڪو حساب هجي تون انهن جون جهومريون هڻي چوندي هجي ته. ۽ تون وري حساب ڪندو هجي ته مون هتي هاڻي وڏو مون پنهنجي جنانيء سان چيو. مون کي ڪٽي ٺاهي ڏيندي. جنانيء سان پنهنجي سان چيو. آئون به پنهنجي مرد سان ڪندي هجان. سو ابا ليکو اڄ هتي پورو ڪندا وڃون ۽ وري ايندڙ هفتي وري نئون ليکو شروع. ۽ اڄ ڪا ڪمي ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون. زندگي رهندي هجي ته وري ايندڙ هفتي ڇنڇر ۽ آچر صبح جو ڏهين کان وٺي ٻارهين تائين رامو ۽ راڌا اوهان سڀني جي خدمت ۾ ضرور حاضر ٿيندا. ها پر ويندي ويندي هي پروگرام جو جيڪو رنگ هجي اوهان ضرور ڏسندا هجو پر وري يوٽيوب تي ڏسڻ چاهيندا هجو ته Mehran T V entertainment YouTube تي چينل هجي اتي وڃي هي پروگرام هر وقت اتي اسان موجود هجون. پر وري جي رات جو ٻيهر ٽي وي تي ڏسندا هجو ته 1 کان 3 تائين ڏسي سگهندا هجو ته جتي ويٺا هجو اوهان ڏسي سگهندا هجو پر اڄ وٺندا هجو اجازت پر ها ويندي ويندي خوبصورت سهرو هجي جيڪو اوهان جي نظر ڪندا هجون ۽ ميڊم حميرا چنا جو آواز هجي وڄ نغارا وڄ ساهي نوبت وڄي منهنجي راڻل جي اڱڻ تي سدا دهل وڄي. وڄ نغارا وڄ، وڄ نغارا وڄ. هاڻي ڀلا بس. ساهي نوبت وڄي، منهنجي راڻل جو the سدا دهل وڄي. هاڻي هلندي هجي دهل. منهنجي گهوٽل جو the سدا دهل.